جي يو آء سنڌ جي جنرل سيڪريٽري راشد سومرو سنڌ جي وڏي وزير مراد علي شاهه ۽ وفاقي وزير خورشيد شاهه جا ان وقت ٺپ ئي ٺاري ڇڏيا، جڏهن هن وزيراعظم جي موجودگي ۾ سنڌ سرڪار جا پول پڌرا ڪرڻ شروع ڪيا. وزيراعظم Shehbaz Sharif M 6 motorway project جي پيڙهه جو پٿر رکڻ لاء سکر پهتو. پيڙهه جو پٿر رکڻ بعد سکر جي آء بي اي سينٽر ۾ افتتاحي تقريب ٿي، جنهن ۾ وزيراعظم کان سواء وفاقي وزير، وڏو وزير ۽ صوبائي وزير به شريڪ هئا. جي يو آء سنڌ جي سيڪريٽري تقريب ۾ خطاب ڪندي وزيراعظم کي ٻڌايو ته سنڌ ۾ ڌاڙيل راڄ آهي ۽ بدامني ايتري آهي جو پوليس جا آفيسر به محفوظ ناهن. جناب وزير اعظم صاحب يهان آئي جي سنڌ صاحب موجود هين مين ان ڪي موجودگي مين ايڪ بات آپ ڪي نوٽس مين لانا چاهتا هون ڪي سنڌ مين ڊاڪو راج عروج پر هي اور هر آئي دن اغواء برائے تاوان ڪي وارداتين هو رهي هين، سنڌ حڪومت ني اس مين ايڪ بهت بڙا ڪردار ادا ڪيا هي، ليڪن آج هماري افسران ڀي ڊاڪون ڪي حملون سي محفوظ نهين هين، يه ضرورت هي ڪي سنڌ پوليس ڪو مزيد مضبوط ڪيا جائي، سنڌ پوليس ڪو مزيد هٿيار جديد هٿيار ديي جائين، ايڪ ڪلاشنڪوف اور جي ٿري ڪي ساٿ همارا ايڪ عام سپاهي ڪيسي اينٽي ايئرڪرافٽ گنون ڪي ساٿ لڙ سڪتا هي، ميرا سنڌ ڪي عوام ڪي طرف سي آپ سي مطالبه هوگا ڪي سنڌ پوليس ڪو مزيد مضبوط سي مضبوط ڪيا جائي اور سنڌ مين امن امان ڪي ڪردار ڪي ليي وفاقي حڪومت اپنا ڪردار ادا ڪري. راشد سومرو وفاقي وزير خورشيد شاهه جي ڊگهي ڄمار جون دعائون گهرندي وزيراعظم کي چيو ته ٻيا صوبا نوان صوبا ٺاهڻ چاهين ٿا ته ڀلي ٺاهين پر سنڌ نئين صوبي کي رد ڪري ٿي، سنڌ جا ماڻهو ڪنهن به صورت ۾ نئون صوبو قبول نه ڪندا. جناب وزيراعظم صاحب مين ايڪ تيسري بات آپ ڪي گوش گذار ڪرنا چاهون گا سيد خورشيد احمد شاهه صاحب مين ان ڪي صحت يابي ڪي ليي دعا گو هون الله تبارڪ و تعالي ان ڪو صحت ڪامله عاجله مستمره دائمه عطا فرمائي. ايڪ ڪميٽي بنائي گئي هي نئي صوبون ڪي تشڪيل ڪي ليي شايد پنجاب ڪا يه مطالبه هو شايد خيبر پختونخوا اور بلوچستان ڪا يه مطالبه هو ليڪن سنڌ ڪي عوام ڪسي صورت اپني صوبي مين نيا صوبه نهين ديکنا چاهتي سنڌ ڪي عوام نئي صوبي ڪو مسترد ڪرتي هين جمعيت علماء اسلام ايسي ڪسي اقدام ڪي جو هي اجازت نهين ديگي جس اقدام سي سنڌ تقسيم هو. راشد سومرو جي اهڙي جرئت تي وڏي وزير مراد علي شاهه، وفاقي وزير خورشيد شاهه ۽ پيپلز پارٽي جي ٻين اڳواڻن جا منهن لهي ويا. اچرج ۾ وجهندڙ ۽ ڇرڪائيندڙ ڳالهه اها آهي ته راشد سومرو کان پوء تقرير ڪندڙ وزيراعظم شهباز شريف، وڏي وزير مراد علي شاهه ۽ وفاقي وزير خورشيد شاهه سميت ڪنهن به اڳواڻ اها وضاحت ڪرڻ جي زحمت نه ڪئي ته سنڌ ۾ ڪو به نئون صوبو نه ٺهندو.